دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ورزاقاتًا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد واجل فرج آل محمد۔ تمام مومنین دا ٹورایا میں حقیر دی نوکری بانیان دا پر خلوص صف ماتم وچھایا بار ملال ولایت دا اپنے دربار چ منظور و مقبول فرما۔ حاضرین دے بانیان دے جتنے بھی مرحومین ان کائنات دا شہنشاہ انہوں جنت الفردوس وچ دامن امام حسین جگہ عطا فرما۔ جتنی جولیاں خالی ان واسطہ میری پاک سین رباب دی اجڑی جولی دا مالک اولاد صالح عطا فرما، ماتمی فرزند عطا فرما۔ صدقہ محمد و آل محمد دی عزت دا واجب الاحترام چاچو جان چاچو غلام اکبر تو لے کے پنڈالچ جتنے بیمار ہو صدقہ بیمار کربلا دا مالک شفا کلی عطا فرما۔ ازادار شبیر دے دور قریب تو جتنے قدم چل کے آئے ہو مالک قدم با قدم عبادت شمار فرما۔ واجب الاحترام سید ادا پیر سید شمیم عباس بخاری صاحب، سید پیر فیصل رضا صاحب اور دیگر جتنے سادات تشریف فرماؤ، مالک عزت رزق بخت اضافہ فرما۔ اس علاقے دے سادات دے مالک عزت رزق بخت اضافہ فرما۔ شبیر سردار دے ازاداران دی مالک زندگی دراز فرما۔ میرے استاد محترم شہباز پاکستان ملک ساجد رکن صاحب دادا استاد سلطان و ذاکرین چودھری شجر صاحب اس دنیا تو چلے گئے، مالک درجات بلند فرما۔ ساڑیاں ساریاں دعاواں دی ہکو دعا، یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار، میرا پاک مالک امام حسن عسکری علیہ السلام دے چن ابر کرم شہنشاہ ملک زمن وارث پنجتن بادشاہ دا مالک جلدہ جلد ظہور فرما۔ ساڑیاں دعاواں مستجاب فرما، بحق کے پاک سیدہ دعاواں دی قبولیت واسطے مل کے بلند صلوات۔ پھر بھی صلوات میرے شبیر دی ذات پڑھو۔ اللہم نعرہ تکبیر۔ اے جنہیں کافی سارے ذرات بیٹھے ہو جی میں علی دے اللہ دا نام بہت بلند ہے، مل کے ناچاؤ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اچھا نعرہ حیدری۔ اے جنہیں جڑا بندہ کھاندہ لی دے ہاتھ چاہ کے باہر میں بادشاہ نو سلام کرو، حیدری یا علی ولی صلوات میرے شبیر دی ذات پڑھو۔ اللہم اجازت ہے سرکار نوکری شروع کی، بہت دور دا سفر کر کے بانیان دا حکم آئی، وعدہ وفا ہو گیا، عزت والے ازاداران دے چہریاں دی زیارت ہو گئی۔ ہون جے جناب دی اجازت ہوئے تے حاضری سنائیے جناب۔ میں بسم اللہ کراں، اپنی نوکری دا آغاز 4/17 تو پہ کردہ بابا جی۔ میں پیاداں دنیا کے مہر ماؤ امبر کے ساتھ ہیں۔ جعفر شاہ جی زندگی دراز ہوئے، چاچو غلام اکبر جی 4تھی سطر تے منو نہیں پتا کتنی داد امیر عباس نو مل سی یا کتنی خیرات ماتمی عطا کرے سن رات لاہور 17 پڑیاں کوئی جنت دا ماحول ہے۔ میں نہیں عادت اٹھ کے بول جتنا حق بنے حق رکھے نہیں، میں 17 کھیے دنیا کے مہر ماؤ امبر کے ساتھ ہیں۔ جڑے نہیں سمجھے تو آڑے واسطے ایک 17 پھر پیاداں، دنیا کے مہر ماؤ امبر کے ساتھ ہیں، ہم آج بھی حسین کے لشکر کے ساتھ ہیں۔ میں بسم اللہ کرنا بول سے اتنا جتنا نجف دیوالی نو منظور ہے، سر چاہ نیاز حسین جتنی خیرات امیر عباس دی بنے حق رکھے نہیں۔ میں پیادہ دنیا کے مہرماؤ امبر کے ساتھ ہیں، ہم آج بھی حسین کے لشکر کے ساتھ ہیں، اور مل تو اپنی ماں کی بھی نظروں میں گر گیا، دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں۔
میں بسم اللہ کرا جی مزاج ملے جی چاچا نے زندگی دراز ہوئے بالا کھاں جی اجازت ہے جی میں بسم اللہ کرا دنیا کے مہرماں امبر کے ساتھ ہیں ہم آج بھی حسین کے لشکر کے ساتھ ہیں اور مل تو اپنی ماں کی بھی نظروں میں گر گیا دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں ہاتھ سے آکے قرآن پڑھو حیدری یا علی تو آڈی زندگی دراز ہوئے تو آڈے بچے جیون بسم اللہ کرا واجب الاحترام مالک عزت رزق بخت چیزافہ فرماوے بعد نظریں تو مالک محفوظ رکھے اجازت ہے جی قبلہ بسم اللہ کرا جی بہت سونیاں 4:17 تو سو وصول کی تیاں قبلہ دی موجودگی دعا لون دی خاطر دل بن گئے جو 4:17 اور جناب سناواں میں بسم اللہ کرا شہزادہ علی اصغر علیہ السلام باب الحوائج دنیا سے نزول ہوئے بادشاہ دا بابا جی سرکار امام حسین بادشاہ نے چاچو غلام اکبر اپنے سونے پتر نو ہتھاں دے چایا اپنی پیشانی چمی میں بسم اللہ کرا سر چانا نیاز حسین اپنی پیشانی چمی پتر نو پینگے چ لٹایا ایمرجنسی فطرس نو بلایا میں بسم اللہ کرا تو آڑے بچڑے جیون جیر جیر جات تشریف فرماؤ اینڈ آلے بندے تو آڑے واسطے جملہ پہ پڑھدا فطرس نو بلایا سردار امام حسین بادشاہ بابا جی مسکرا کے آدن فطرس اگوں آواز آئی جی مالک فطرس فطرس میرے لال دا پینگا جلا میں بسم اللہ کرا فطرس میرے لال دا پینگا جلا فطرس پینگا جلایا ڈیوٹی کی تھی واپس ولیا سردار امام حسین بادشاہ فطرس دے پاس سے وے کہ آدن حیدر کے پسر بولے یہ میرا پسر ہے میں بسم اللہ کرنا سیر چانا نیاز حسین اول تو لے کے آخر تہیں بولن دی دعوت پہ دینا کیڑا بندہ جڑا دے مجلس جاواں بولن نہیں آندہ سیر چاہ شرط تیرے دل حسین دی ولا ہوئے میں بسم اللہ کرنا سردار امام حسین بادشاہ مسکرا کے آدن حیدر کے پسر بولے یہ میرا پسر ہے میری ہی طرح تجھ کو یہ تبدیل بناتا سرکار فرمایا فطرس تجھے پرواز کی جلدی جو بڑی تھی ورنہ علی اصغر تجھے جبریل بناتا صدقے جاواں بس درانے ہاتھ جڑے تائی دے بلاندن ہاتھ جا کے حیدری یا علی ولی ایک صلوات میرے شبیر دی ذات پڑھو اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند سلوان محمد والے محمد الحمد رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء مرسلین ایکو عام سخاوت نہ سمجھے میں بسم اللہ کرا تو آٹے بچر جیون تُس یہ بادشاہ رہو بابا جی ایکو عام سخاوت نہ سمجھیں گل کہیں کیتی ہے ایک بندہ ایک سوالی ایک فقیر تیرے تے میرے امام علی زین العابدین اللہم صلی اللہ محمد بادشاہ دے در تے ایک سوالی آئے بابا جی آکے دے مولا بھکھاں اے او بادشاہ نہیں جڑے بھکھیاں نو بادشاہ بناون دا گور جان دے نہیں میں بسم اللہ کرنا آکے دے مولا بھکھاں کچھ دیو فیصل شاہ جی بھکھاں کچھ دیو سرکار اندر گئے واپس آئے
دو سکیاں روٹیاں چاہ کے سائل دے ہاتھ رکھیاں. میں بسم اللہ کراں جے جملیاں دی ایتھے سمجھ نہیں ہونی تے پورے ملک وچ کسے نہیں سمجھنی. میں بسم اللہ کراں. دو سکیاں روٹیاں چاہیاں سائل دے ہاتھ رکھیاں. بابا جی روٹیاں جولی اچ پا کے ٹر پیا. چند قدم دے فاصلے تے گیا ہے. ذہن اچ سوچدا پیا میں مولا نو آکھے مولا بھوک لگی ہے. مولا نہ پیسے دیتے نے اے دو سکیاں روٹیاں دیتیاں نے انہاں دا میں کراں کیا. اس علاقے والے دلاں دے حال جانن والے امام مسکرا کے آدھے ایک واری واپس واپس آئے. بادشاہ حسین دا بچڑائے دے پاسے ویکھ کے آدھے کو عام سخاوت نہ سمجھے اور نہ پاوے مول دہائیاں اور نہ روٹیاں نو ہی نہیں ہاتھ لائے کئی واری زہرا. شاباش وسدے رانے ہاتھ اینا جیویں اینا روٹیاں نو ہی نہیں ہاتھ لائے کئی واری زہرا. جائیاں سیدہ دے اس ملک دا مال نہیں اور انجے کرے نہ بے پروائیاں اور جدہ دعوت ساڑی فضا کی تیے روٹیاں عرش تو. آؤ بھئی بسم اللہ کریں. تسی آباد شاد رہو تو آڈے بچے دے جیون. اجازت ہے جی قصیدے سنائیے. میں بسم اللہ کریں. ایک صلوات میرے شبیر دی ذات پڑھو. قصیدے دی نصر توضیح تشریح اینی کوئی ہے جو میں دسن لگا جو کربلا علیہ کریم کے دینے. بابا جی آج کل دے بندے آدھے نا پیر انہوں منیے جدہ بہتا وڈا ڈیڈ ہوئے 800-900 ڈولاں پچھے ہوئے 800-900 ڈولاں لگے ہوئے. تے وہ جے پیر نو جعفر شاہ جی اے وہ جے پیر نو جا کے کہنا جی ماں میری مار گئے ہیں دعا کرے جے پیر اگو آدھا پچھلے ہفتے ساڑھے بھی مار گئے ہیں تسی بھی دعا کرے جی. او جدہ پیو اجے ساڑیاں دعاواں دا محتاج ہے انہوں ویڑے نال چھڑو او دے کول چلو جڑا دے آ بخشو آ میں بخشن واسطے بیٹھے ہیں. حسین او بادشاہ ہے بابا جی او شہنشاہ ہے او کریم ہے جڑا فقیر نو نپ کے یمن دے تخت تے بٹھا کے دے کو جو اور مانگ میں دیواں تو میں نے سیاتا نہیں میں حسین ہاں. کون حسین دستا جوان چاچو غلام اکبر جی تو آڈی صحت واسطے جملہ پہ پڑھ دا. کون حسین اندلیب ریاض رسالت گوہر برج شرافت عالم علم لدونی نیر اعظم کونین دا شہزادہ جبریل دا حزادہ زہرا سین دی اکھیاں دا تارا اسلام دا راج دلارا محمد عربی دا واحد سہارا. کون حسین خلوص والے کلیجے کا چین کہتے ہیں. خلوص والے کلیجے کا چین کہتے ہیں. اہل فکر و نظر شاہ مشرقین کہتے ہیں. خدا کے سوا جسے کچھ نہ یاد رہے زبان عشق میں اس کو حسین کہتے. ساری دنیا دے دکھ پہ ٹال دینے جیڑے بچڑے علی لجپال دے. میں بسم اللہ کرنا نصر اس وجہ تو نہیں کیتی کہ نصر اوتھے کری دیئے جتھے کو لوڑ ہوئے. سلطان اکبر زندگی دراز ہوئے سر چانا نیاز حسین معرفت والے لوگ بیٹھو کیا کہ ساری دنیا دے انجی گال ہے نا جی ساری دنیا دے دکھ پہ ٹال دینے او جیڑے بچڑے علی لجپال دینے. جڑا کھاندہ علی دا ہاتھ چاہ کے سردار کلندر دنیا دے دکھ پہ ڈال دینے جڑے بچڑے علی لجپال. زندگی دراز ہوئے چاچا آباد میں بسم اللہ بابا جی زندگی دراز ہوئے بچڑے علی لجپال. اینڈ آلے ہو جی غور ہے جی جڑے پچھے بیٹھے ہاتھ چاہ کے حیدری
लजपाल देने सारी दुनिया दे दुख पे देने जे बचड़े अली लजपाल सानी सुनावा जी, इजाजत है जी, सारे दा दिल है जी, सानी पढ़ा लजपाल देने मखलूक खुदा पे पाल देने ओ जेड़े बचड़े अली लजपाल देने जिंदगी होवे हाथ वसदे रहन जी। मैं बिस्मिल्लाह करा। वाह वाह करोड़ सलाम तुहाडियां जुत्तियां नो अमीर अब्बास दे। राहब मदीने आए, नबी पाक दे दफ्तर चा के दे मौला लोहे महफूज तो मेरी औलाद है। नबी फरमाया कोई नहीं। रोंदा रोंदा वापस आए, रोंदा रोंदा उस गली च लंघ पिया जिस गली च आदम तो लैके ईसा ताईं कोई रोंदा नहीं लंघिया। सरकार इमाम हुसैन बादशाह, मैं बिस्मिल्लाह करा, सरदार इमाम हुसैन बादशाह नाने सलमान दा मुंडा ला के आदे नाना जी वेखो ना, आए मैं सदके जावां, नाना जी वेखो ना मैनू दसो मैं भी होवां, मैं बिस्मिल्लाह करा मैं भी होवां, मेरा बिरा हसन भी होवे, बाबा अली भी होवे, नाना मुहम्मद भी होवे, साडी मां दी गली होवे, नाने दा शहर होवे, रोंदा मेरी मां दी गली चों लंघ जाए, मेरी मां दी गली दी तौहीन नहीं। एनू पुछो क्यों रोंदा है? सरकारे सलेमान टुर पे राब दा मुंडा हिला के आते ना नबी दे दफ्तर गया औलाद लभी आ हैं। ए बाबे नू किवें पता है मैं औलाद लैन गया से? सलेमान मुस्कुरा के आदे मैनू होर बड़े राजां दा पता है, तू मैनू जानदा ने। ते सलेमान आदे एडे वड्डे दरबार विच बगैर वकीलों टुर गए, किसे नू खड़िया ना नाल, जितने सैयद तशरीफ फरमाओ तुहाडे तो दुआ दा तलबगार हां। एडे वड्डे दरबार च बगैर वकीलों ही टुर पे, उच्चा रुने राहब रो के आदा मेरा इत्थे कोई जानू कोई नहीं। सलेमान आदा चुप कर, जिदा कोई ना होवे ओदा ऐ होंदा ही। मैं बिस्मिल्लाह करा, जदा सलेमान आख्या ओदा ऐ होंदा ही, आदे बाबा जी तारफ कराओ। ए वेख के आदा मैं बिस्मिल्लाह करा, मैं शेर पढ़ू सा पर जुमला आ गया मैं लुकावा ना। राहब आदे बाबा जी मैनू नबियां दे सरदार आख छड़िया तेरे मुकद्दर विच नहीं। ना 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 तू उठ के बोलदा थोड़ी है, बस दुआ करें तो बड़ी बात है। चाचू गुलाम अकबर जी वेख के आदे मैनू नबियां दे सरदार आख छड़िया है, मेरे मुकद्दर विच लोहे महफूज ते औलाद कोई नहीं। सलेमान आदा भुलदा पे लोहे महफूज शहजादे दी सोच दा ना है। आदे तारफ करा केड़ी शान दा मालिक इस बच्चे दा तारफ करा, जदों आखे बच्चे दा तारफ करा सरकारे सलेमान रात दा मुंडा इला के आदन एदा सदका कोलदार एदा लजपाल हुसैन। हाथ विखा उस बंदे दा जरा नहीं बोलदा, हाथ विखा उस बंदे दा। मैं बिस्मिल्लाह करा, तुहाडे बच्चे जीवन आबाद शाद रो आदे तारफ करा सरकारे सलेमान आदन एदा सदका कोलदार पाक नबी दा चैने सारे चल दे पे हुक्म बोल दने जेड़े बचड़े अली लजपाल दने। मैं बिस्मिल्लाह करा, नहीं जी इंज नहीं, शेर ओ पढ़ जावा जेड़ा कसीदे दा जुग शेर है। मैं बिस्मिल्लाह करा, टुर पिया अगे अगे सरदार इमाम हुसैन बादशाह, पिछे पिछे नाना सलेमान, पिछे पिछे राहब। मस्जिद नबवी च बतूल दे पुत्र कदम रखे, आदम तो लैके ईसा ताईं नबी खड़े हो गए। सरकारे मोहम्मद मुस्तफा खान जी अपने पुत्र दे इस्तकबाल वास्ते खड़े हो गए, सुहाबा खड़े हो गए। जदों राहब ने बाबा जी ये मंजर वेख्या ना, निक्का जिहा शहजादा है जिदी ता ना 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 अजे नहीं, निक्का जिहा शहजादा है, बिस्मिल्लाह करा, निक्का जिहा शहजादा है जिदी ताजीम विच नबियां दा सरदार उठ खड़ा होया है। सुहाबी उठ पे ने अगा वधे, खब्बा हाथ इमाम हुसैन दे कदमां ते, सज्जा सीने ते रख के आदा है औलाद मैन लब्बे ना लब्बे मैनू पक हो गए, कायनात दा सदर तू है।
میں بسم اللہ کرا تو سر تے چاہنا میں بسم اللہ کرا تو آڈے بچڑے جیوان میں بسم اللہ کرا تو آڈی زندگی دراز ہے جی پورا پڑھ دا جی میں بسم اللہ کرا سرکار فرمایا نانا جی میرا سونا بچڑا نانا رب نو پتر نہیں لبے سرکار مسکرا کے دنو میرا سونا بچڑا ہے اس میرے کو منگے نہیں پوچھے نے میں آکھے کوئی نہیں نانا میں دعا منگدا آمین آکھو ایک پتر ملیا دوجا تریجا چوتھا پنجواں چھواں ستواں سات ہوئے تو پیران تے ڈگ پیا ہاتھ جوڑ کے دے بس مینوں پاک کے لب گئے نے سرکار امام حسین بادشاہ رب دے پاس سے ویکھ کے دنو کی چھوٹے چھوٹے کشکول لے کے میرے کو آ جاندے ہو اج تو 7 پتراں تے میرے پیر نہ پھڑدا قیامت والے دن آدم دی نسل ایک پاسے تیری اولاد ایک پاسے میں بسم اللہ کرا ہونے ہاتھ تھائیں ڈان تے میں شیر پڑھا سیر چانا نیاز حسین 7 ملے خوش ہو گئے دھمالا مار رہے واپس والے سرکار محمد مصطفیٰ دینا بابا راضی ہیں آدھا قیامت تائیں جدو آنکھے قیامت تائیں راضیاں سرکار محمد مصطفیٰ راب دا مونڈا ہلا کیا دن تیری گال کوئی سمجھ چی آئی اچھا کل کانات بڑھائی ہاتھ وکھا اس بندے دا جڑا مجلس سے حاضر ہے تے بولدا نہیں ہاتھ وکھا میں بسم اللہ کرا انہی نہیں دویں ہاتھ چاہ کے قرآن پڑھو حیدری یالی یالی تیری گال کوئی سمجھ چی آئی سانو عزت خدا فرمائیے سارے کرم میری آل دنے جڑے بچڑے علی لجپال دنے علی بادشاہ میں بسم اللہ کرا اگلا شیر جڑا ہے نا سلطان اکبر جی آیاتی ہوئے بابا جی اگلا شیر کسرت نال نہیں پڑھیا ویندہ حسرت نال پڑھیا ویندہ ہے میں بسم اللہ کرا دل بن گیا شیر لکاواں نہ پڑھدا جاواں 7 پتر ملے واپس والے آئے تو یہ کہتے بابا جی سلمان آدن جی ہونی اجازت ہے میں وطن تے ٹوڑ جاواں خان جی تواڈے کول دعا لین دی خاطر جملہ بابا جی اجازت تے وطن تے ٹر جاواں سلیمان دا دل رک جانا میں تینوں دے وڈے بھرا نال ملاواں وڈے نا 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 تینوں میں دے وڈے بھرا نال ملاواں جنوں بہتا چپ تے مانے سر چاوے نا نیاز حسین اے دے وڈے بھرا نال ملاواں ہن سلیمان دے اگے آئے حیرت بری نگاہ نال سلیمان نو ویکھ کے دے بابا جی اے دے تو وڈا بھی کوئی ہے میں بسم اللہ کراں اے دے تو وڈا بھی کوئی ہے سلیمان جدو اس 2 باری آکھیا اے دے تو وڈا بھی کوئی ہے سلیمان دے پاس ویکھ کے دے آ میں تینوں دساں اے نبیاں دی تقدیر اے دا پیر کا حسن امیر سیر چانا نیاز حسین میں خون جگر لا قصیدہ پہ پڑھنا میں بسم اللہ کراں تو آڈے بچڑے جیوان جیو یالی یالی میں بسم اللہ کراں تو آڈے بچڑے جیوان جدو ایسا کھائے دے تو وڈا بھی کوئی ہے سلیمان دے پاس بسم اللہ کراں یالی بادشاہ زندگی ہوئے جی زندگی دراز ہوئے جد دوجی باری ایسا کہنا اے دے تمہیں بڑا کوئی ہے سلیمان اے دے پاس ہوئے کہہ دے اے نبیاں دی تقدیر جیڑا کل کائنات دا پیرے اے ڈبیاں ہویا نو تار دنے اے بچڑے علی لجپال دنے بچڑے جیون جی ایک صلوات میرے شبیر دی ذات پڑھو پھر بھی صلوات با آواز بلند پڑھو اللہم
एक कसीदे का हुक्म है, सैयदा ने हुक्म किया है, इजाजत है जी सुनांदा जावां। एक शेर बहुत प्यारा शहजादा सैयद है, हुक्म ना मन्ना निभदी नहीं। मैं बिस्मिल्लाह करा। पीर ओनू मनीए जिदे प्यू दादे दा पता होवे, जिदा अव्वल तो लैके आखिर ताईं शजरा हुंदा होवे। पीर ओ ते नहीं ना मनना चाहिए जिदा है पक्की शजरा ना टप्पे। मैं बिस्मिल्लाह करा। पीर मैं दसन लगा साडे पीर केड़ी शान दे मालक ने। पीर मलना होवे, पीर मलना होवे, केड़ी केड़ी खूबी पीर च होवे ते पीर होंदा है। मैं बिस्मिल्लाह करा। तुहाडे बछड़े जीवन बंदे आते ने बाबा जी बड़ा मान करते ने पीरां ते। एक आदे जी मेरा पीर होए जिस 900 बकरी रखी हुई है ते वह बावे दी आप ही चगांदे ने। एक आदा मेरा पीर होए जिहड़ा काने दा घोड़ा बना लैंदा है। एक आदा मेरा पीर खेस बड़ा सोहना उण लैंदा है। आ दुनिया दे 2 रुपइयां दे 6 पीर लभ जांदे ने, उन्हां दी तारीफ मुकदी नहीं। साडे ते कायनात दे बादशाह ने। हुण जे माड़ी वाले हो तुहाडा साथ होवे तो मैं अपने बादशाह दी थोड़ी जी तारीफ करां जी। इजाजत है बाबा जी? एक सलवात मेरे शबीर दी जात ते पढ़ो। अल्लाहुम्मा अरशां तो फरशां ताईं हुक्म है बिरादा। मैं बिस्मिल्लाह करा। हुण कलियां नहीं छड़ना, जितने सही तशरीफ फरमाओ। हाँ अरशां तो फरशां ताईं तारीफ मैं करन लगा अपने बादशाहां दी, ते जिन्हों अपने बादशाहां दी तारीफ चंगी लगे ओ बंदा बोले। दूजे बंदे दा इलाज अमीर अब्बास को है ही कोई ना। मैं बिस्मिल्लाह करा। अरशां तो फरशां ताईं सरदारी जिन्ना दी साडे सरदार ऐसे ने। खैर जाना बोलन से देना, बोलन से देना। मैं बिस्मिल्लाह करा। चाचा ने हुसैन जी दुआ मिल गई। मैं बिस्मिल्लाह करा। अरशां तो फरशां ताईं सरदारी जिन्ना दे साडे सरदार ऐसे ने हो, साडे सरदार ऐसे ने। अरशां तो फरशां ताईं सरदार सानी पढ़ा। इजाजत है जी? सरदार ऐसे ने हो, एक बार फिर अरशां तो फरशां ताईं सरदारी जिन्ना दी हाँ हो सानी ने दोज़ख दे दर तो नप के जन्नत ले जांदे ने। इन्हां दे प्यार ऐसे शाबाश हाथ वसदे राण। याली याली जीवो जी, जीवो जी, जिंदगी होवे हाय दरी या। मैं बिस्मिल्लाह करा। नेड़ियों जिंदगी दराज होवे वसदे रहो। मैं बिस्मिल्लाह करा जी। इजाजत होवे ते इंजे थोड़ी जी तारीफ और बयान करा, इंजे थोड़ी जी बधा के। इजाजत है करा। शेर सुनावा जड़ जड़ जात शरीफ फरमाओ। जिंदा नू मुर्दा मुर्दे नू जिंदा कर देने, जिंदा नू मुर्दा मुर्दे नू जिंदा और देने, बंदे नू औरत औरत नू बंदा कर देने। बंदे नू औरत शेर चाड़ा कर देने, बंदे नू औरत औरत नू बंदा सिर चाई। सूरज नू चाड़ देते चन नू तार दे मालक मुख्तार ऐसे। याली याली। मैं बिस्मिल्लाह करा। दूजा शेर जिन्ना मैं पढ़ गया थोड़ी मिन्नत नहीं की कि उठ के नारे मारो या बाजी मार के नारे मारो। ये साडी जाकरी है ही नहीं। मैं बिस्मिल्लाह करा। मिंबर ते ओ गल्लां जेड़ियां मिंबर ते करन दे लायक ने, जिन्हां नाल तकद्दस पामाल ना होवे। मैं बिस्मिल्लाह करा। ए हुण हाथ जोड़ी खड़ा नियाज़ हुसैन
جتنا حق امیر عباس دا تواڈے ظرف عرفان دے مطابق بنے نا او امیر عباس نو دینا ہے سر چانا نیاز حسین عید دا ڈی دو نکے نکے شہزادے مسجد نبوی وچ آئے آ کے آدھے نانا جی سارے مدینے دے بچیاں کول سواریاں ہے نے تے اے کوئی ساڈے تو چنگے نے ہائے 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 اے کوئی ساڈے تو چنگے نے نانا سواری کوئی نہیں چاچا نے جی نانا سواری کوئی نہیں سرکار فرمایا کوئی نہیں نانا کوئی نہیں سرکار فرمایا حسنین جیڑی سواری آج توانو نصیب ہو سی نہ قیامت نہیں کسے نو ہونی نہیں میں بسم اللہ کرا بچے آنکھیں نانا آخری شیر سطر تے شیر چاہمیں نے آل حسین نانا سواری کوئی نہیں نانا سواری کوئی نہیں نبیان دے سردار پتران دے منہ چمے تے ہویا کی عید والے دن نانے پاک مونڈے اتے چڑھ کے اینڈالے بندے سیر چاہمیں آل حسین گاندھی جاتے واللال دیاں ظلفاں پھڑ کے گاندھی جاتے واللال دیاں ظلفاں پھڑ کے گاندھی جاتے واللال دیاں ظلفاں پھڑ کے نبیاں دے بادشاہ نو شتری پہ توڑ دے سید سوارے سے نا باندھ لگی صدقے یا حق باطل دیا ہویاں حق باطل دیاں ویکی جنگاں لگے جت میدان بگادا کیتے قتل جوان جوانا نے اے شیواہے مڈھ تیرا کوئی پتھر کا جی کرتے نہیں جی کرا ہویا حق باطل دیاں کئی جنگاں لگ گئی جت میدان بگادا وہ کیتے قتل جوان جوانا نے شیوا مڈھلادا جی وہ کیتے قتل جوان جوانا نے وہ شیوا ہے اگلی سطر دی اجازت دیں دے ہو جا پوچھ لائے کول علماء تو اے کوئی قانون نہیں آدھا ہماری آیا کیڑی گل ہوئے قاتل چوتیاں ہوئے قاتل چوتیاں سالانہ مقتول ہوئے چھے شاباش جی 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 کراں جی نوکراں جی میں لکھ وری پڑھاں میں پیادہ ہویاں حق باطل دیاں کئی جنگاں لگئی جت میدان بگادا وہ کیتے قتل جوان جوانا نے شیوا مڈلادا دائے وہ جا پوچھ لے کول علماء تو اے کوئی قانون نہیں آدھا کیڑی گل ہوئے قاتل چوتیاں ہوئے قاتل چوتیاں سالاں دا مقتول ہوئے چھے نہیں بھائی نہیں جی جی میں بسم اللہ کرا اچھا اول لکھاں میں پیادہ ہویاں حق باطل دیاں کئی جنگاں
لگ گئے جت میدان بگادا ہو کیتے قتل جوان جوانا نے شیوا ہے موڈلا اینی نہیں بھائی بندو پردہ جاواں جس بندتے شام دی ملکہ دی مورے چاچو اکبر جی تواڈی صحت واسطے بند پہ پڑھنا جتنے بیمار ہو تواڈی صحت واسطے بند پہ پڑھنا خان جی تواڈی زندگی دراز واسطے بند پہ پڑھنا میں بسم اللہ کراں ساڈے علاقے دے شاعر خون دی قلم نہ لکھا ہویا بند انجے سناٹا روے تو سمجھ زیادہ آسی میں بسم اللہ کراں خون دی قلم نہ لکھا ہویا بند او لکھ دین بے پر معصوم پرندیاں دا نہیں انج نہیں میں پیادہ بے پر معصوم وے پرندیاں دا نہیں کر دے لوگ شکارے اور اسلام دے ویچ ممنو ہی بھی نہ ہوون لائکا اڈار جی ہائے صدقے جاواں میں بسم اللہ کراں میں پیادہ بے پر معصوم پرندیاں دا غور کریں تے بند تے مک دیئے مجلس میں پیادہ بے پر معصوم پرندیاں دا نہیں کر دے لوگ شکارے او اسلام دے ویچ ممنوعی بھی نہ ہوون لائکا اڈارے جی او اسلام دے ویچ ممنوعی بھی نہ ہوون لائکا اگلی سطر اجازت ہے چاچا نایت ملنگ جی جی کراں میں بسم اللہ کراں میں پیادہ بے پر معصوم پرندیاں دا نہیں کر دے لوگ شکارے او اسلام دے وچ ممنوعی بھی نہ ہوون لائق اڈارے جی میں بسم اللہ کراں ایک واری والا دا سر چڑھا نیاز حسین میں پیادہ بے پر معصوم پرندیاں دا نہیں کر دے لوگ شکارے او اسلام دے وچ ممنوعی بھی نہ ہوون لائق اگلی سطر سنے نیاز حسین رباب دے نازک بول بول دے بول بولتے کیتا حرمل انج داوارے ہماری آلیا کچھ پھنس گیا نوکاؤں دی گردن ویچ کچھ جال گیا پیو اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان میں بسم اللہ جی کراں میں پیادہ بے پر معصوم پرندیاں دا نہیں کر دے لوگ شکارے او اسلام دے وچ ممنوعی بھی نہ ہوون اڈا صدقہ رباب دے نال کو بول بول دے آکی تی حرمل انج داوارے کچھ پھنس گیا نوکاؤں دی گردن ویچ کچھ جال گیا پیو سر جی کہاں میرے حصے دی حاضری مکمل جی چاچا رب نواز زندگی دراز ہوئے این نہیں بھئی بندو پردہ پیاں جس بانتے بے کے مہر لوائیے اصغر دی مات مرد کوئی روے نہ روے تواڈی مرضی دی گل اے جڑیاں پردے تشریف فرمائے اللہ انہاں دے پتران دی زندگی دراز فرماوے انہاں دے میں بسم اللہ کراں ہائے صدقے جاواں
सिर चाना न्याज हुसैन मर्द कोई रोवे ना रोवे। एक गल मैं मामा तो पुछदा, इजाजत है मैं एक गल पूछा? मैं मिन्नत करे ना जेड़ी मस्तूर दे झोली 6 माह तो छोटा बच्चा है कट के मिट्टी ते बहावे कसे दे पासे दे नाल असगर दी मां ना आई बैठी होवे और मैं बिस्मिल्लाह करा। बाबा जी इजाजत है मैं गल करा? इजाजत है मैं गल करा? मैं प्या आदा मैं पुछदा हां मस्तूरा तू ओ दे वास्ता पाक खुदा दा और मेरी मावा भेड़ा दसाओ कितना पानी पी संगदा है मासूम कोई छे। जी करा जी करा जी करा जी करा जी करा। मैं प्यादा मैं पुछदा हाँ मस्तूरा तू और देवास पाक खुदा दा और दसो कितना पानी पी संगदा मासूम कोई छे। जी और दसो कितना पानी पी संगदा मासूम कोई छे। अगली सतर बाबा जी एक घोट दे बदले वे कोस गया है मेरी सेन दा पाक शरादा और मंगदा 9 लाख शामिया तो हक मारो हुसैन दी और के आदा मेरी दादी दा हक मार। जी करा मैं बिस्मिल्लाह करा इंज नहीं मैं बिस्मिल्लाह करा तुहाडे बिरा पुत्र भतीजे जींदे रहन करोड़ सलाम अमीर अब्बास दे तुहाडियां जुत्तियां नूं। एक रवायत पढ़ना चाहना पढ़नी ना आई ज़हन च आ गई पढ़दा जावा साई कट लै रोसे उतना जितना शाम दी मलका चांदी रियाकारी करन दा दी नहीं जाकरी पिन्नी है शबीर दे वेड़े चू। मैं बिस्मिल्लाह करा हुरमल इनाम गिनाए लेके घर आए बाबा जी लेके घर आए आके आदे अम्मा देख के डा वड्डा इनाम है आदे के डा वड्डा इनाम है मां दिए तू जरनैल किसे जरनैल मारा होशिया हाय सदका मैं सदके जावा हाय मैं कुर्बान हुआ तू जरनैल किसे जरनैल मारा होशिया आदा नहीं मैं जिनू मैं मारे हुणे तेरी गली चुलंग दे और माड़ी आले चरनीए दी मां इनाम जमीन ते सट के मकान दी छत चढ़ई और रोवण आले कुत्ता हसदा पिए लंग पई ज़ैनब ते ज़ैनब दी औलाद एदी मां इशारा करके आदी तैं अकबर नू मारे आदे नहीं अम्मा कासम नू मारे आदे नहीं अम्मा अब्बास नू मारे आदे नहीं अम्मा एदी अम्मा दी दसावत के कुमारन दा इतना इनाम है ए बगैर जेरे ला मुस्कुरा के आदे अम्मा नेले ते देख जंद मुंह चुर्रा तो नहीं दूध पिया हुआ मैं बिस्मिल्लाह करा इत्थे खड़ा वे न्याज हुसैन इत्थे खड़ा वे बवे न्याज हुसैन इंज नहीं मैं पढ़ना नहीं बवे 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 न्याज हुसैन बह वंजो कोई बंदा ना उठी जे बह वंजो। मैं बिस्मिल्लाह करा सिर चना न्याज हुसैन अज रज के मुकान देवा पता नहीं कल कौन हो सी। मैं बिस्मिल्लाह करा ए वेख के आदियो कमीना जंदे मुंह चुरात नहीं दूध पिया वांदा है ओको क्यों मारे और माड़ी आले कुत्ता बकवास करके आदे अम्मा इनू निका ना समझ इस 9 लाख नू चुप कराए आदे अम्मा इनू निका ना समझ 9 लाख नू चुप करा के खैमे दे पास वे के आदे अम्मा हुण राजी मैं बिस्मिल्लाह करा बाबा जी एदी मां ले आई आदि अल्लाह दी लानत होवी ज़हरा दा वेड़ा बर्बाद कराए छोड़ दिता सारा मजमून मौके ते आवा शबीर मैदान चाहे सैयदा दे हाल मिन्ना है कोई जेड़ा मैं गरीब दियां बेणी दे पर्दे बचावे और रोवण आले गल्लां असगर दे कान ते आईयां और रोवण आले चरुनी सैन रुबाब रो के आदि अम्मा फिजा जी सैन मेरे शबीर नू छड्डो शबीर
رباب سڑدی پیا شبیر آئے خیمے دے در تے رنیے میری سین رو کے آدھی اکبر دا بابا سونے علی اصغر دا بابا گھوڑے دی زین تے نہیں ایک باری زمین تے اور رومن آلے شبیر زمین تے آئے اور بی بی آدھی اتھے نہیں ایک باری خیمے دے اندر آ اور رومن آلے شبیر خیمے دے اندر آئے ہماری آئے منظر لٹھائے زخمی شبیر زمین تے کھڑ نہیں سنگا بہ گئی ہے اور رومن آلے اصغر نے اپنے آپ نو پینگے چکی رائے اور پونیاں دے بھار ٹردہ دے روکیا دے میرے جین دے اکبر دے قاتلان دیے منتا نگر میں جو جین دے میں بسم اللہ کرا اور رومن آلے اچھارونی ہے میری سین اصغر آدھے بابا میں جو جین دا ایک جملہ میں توفہ دے کے پہ جاندہ رات کروٹ بدل سے دعا کرے سے اور رومن آلے اچھارون نے شبیر روکیا دے اصغر لال جیڑا گے میدان گئے کوئی تلوار لے کے گئی ہے کوئی نیزہ لے کے گئی ہے کوئی تیر کمان لے کے گئی ہے تو کیا گھن کے ویسے بابے دے پاسے وے کیا دے پیاس میں جملہ آکھ گیا کیا گھن کے ویسے رو گیا دے بابا پیاس اور کرسے کیا شمیم شاہ جی پتران دے شاہ رومن نے اور کرسے کیا اچھے رو کیا دے پانی منگسا کیویں منگسے رو کیا دے جی میں تیری ماں آکھ منگیا اور رومن آلے شبیر نے پتر نو چاہے ٹرن لگائے چاچو غلام اکبر سے تو تندرستی عطا ہوئے پتر نو چاہ کے ٹرن لگائے اچھارونی رباب رو کیا دے ایک باری واپس آ میں کوئی حاجرہ اور رومن آلے بی بی آدھی آ میں پتر تیار کر دے ماں اور رومن آلے میری سین نے پتر تیار کیتا ہے تیاری نہیں پڑنی شبیر نے پتر نو چاہے میدان چاہے اور رومن آلے شبیر آدھے شامیوں تو آڈے گھوڑے پانی پیندے پہ میرا 6 مہینے اندھا پیاسا ہے اور رومن آلے کتے بکواس کر کے آدھن پینا یا پئی بہانا بچے دا کردہ ہے اور فیصل شاہ زندگی ہوئی اچھرن نے میرا آقا ایک کمینے وے کے آدھن بچہ آپ منگے ضرور دے سا اور شمیم شاہ جی سید پتر دے مون تو مون چاہے سید آدھے او شے مانگ جیڑی خیمے منگیا اور رومن آلے اچھرن نے میرا آقا رو کے آدھے کوبیا میں ڈاڈا پیسا ایک گھٹ پانی مل ونجے اور رومن آلے شمر باج پہ ہے اور ملدے کو لائے آکے آدھے بچے دوجی واری پانی منگیا ساڑی آپس سے جنگ شروع ہوئے سی اور تیر چلے پا ایک امین آدھے میرے کول تیر کوئی نہیں آدھے کیڑا تیر ہے تیرے کول اور رومن آلے حرمل بکواس کر کے آدھے میرے کول او تیر ہے جڑا جنگا جو گھوڑے انو مارے آویندہ ہے ایک امین آدھے چلچ پا اور رومن آلے استیر چلچ پائے باج پئیے رباب اور رومن آلے اپنا پیکا صندوق کھول کے آدھی ہے میں نو آج پتہ لگا ہے میرے پیو میرے تاج تیر کمان کڑے زانو زمین تے لائے حرمل دی گردن دا نشانہ لائے باج پئیے فضا رو کے آدھی زینب باجا پر جائی جنگ تے جوڑ گیا اور رومن آلے اچھرنی ہے میری سین زینب رو کے آدھی رباب روک جا جنگ عورتان تے واجب ہویا اکبر انجنا لے جاویا جنگ عورتان تے واجب ہویا عباس تے بازو قلم نہ ہونا اور رومن آلے اچھرنی ہے میری سین آئے میں صدقے جاواں اور رومن آلے اچھارونی ہے میری سین میں پڑھ سانگی میں تو سن سانگی میں بسم اللہ کرا بچی آگئی سیدہ دی میں بسم اللہ کرا اور رومن آلے میں ایک باندھ پہ پڑھ دا سیدہ دی نڈٹھے ایک باندھ پہ پڑھ دا میں پیادہ میں معصوم دا واقعہ پڑھ دا جے کو تصویران دکھا گئی او جڑی شمر دے ڈار تو بابے دے چوپ کار کے درد نہیں بھئی اور رومن آلے میری سین رباب آدھی زینب سین میں جان دیاں تین اندازاں دی دیاں میں جان دیاں اس کمینے دا نشانہ اصغر نہیں شبیر اور رومن آلے اچھرنی ہے میری سین اور روکے آدھی وقت پتر نو حقل مار
اور رومن آلے میری سین لڑکا نادا ہٹائے رو کے آدھے ویلال گردن سدھی کار تیر پیو نو لگ ویسیا اپنے پیو دیاں تلیاں تو دے آئے اپنے قاتل انوے کے آدھے میں پانی منگیا ہے تیرا مجرم میں اور بے جرم چان زہرا دا اور آنکھ شست زہی تیرا ہاتھ پیا کم دا تھی سی زخمی پیو میں بسم اللہ کرا چڑھ پیا یارا محرم دا دین مارا گیا حسین رات دم پئی یارا محرم دا دین چڑھے 9 لاکھ نچ دے رہے زینب چوپ اور رومن آلے ہوئے کمینہ شمرہ دے 71 سارے 72 کوئی نہیں میں نو دا سر چاہی دے جس 9 لاکھ نو چپ کرائے اور میں بسم اللہ کرا ایک کمینہ ایک بے کیا دے جڑا حسین دے پتر دا سر دے سی مو منگیا انعام دے سا اب بابا جی ایک بے آیا گواد کیا دے میں نو انعام دے میں دس دا اور رومنا لے کمینہ دے جو میں فجر دے ویلے اور شبیر تے رباب نو خیمے دے پیچھے باندیاں تے اٹھ دیاں ویکھیا اور جی میں روایت میں پڑھا چاند جتنے سید ہو جی میں روایت پڑھا اور سلطان اکبر آیاتی ہوئی ایک کمینہ دے 40 گھوڑ سوار 80 نیزے لائے کے چڑھ جا اور روان آلے انہا تلاش شروع کی تھی ہے اب بابا جی ایک نیزہ زمین تے نہیں رباب دے جگر پہ پہ چڑھ دائی اس کمینے نیزہ چھکے رباب دے پتر نوکے نیزہ تے نظر آئے اور روان آلے شمر بھاج پیے آکے امام حسین دے پتر نیزے تلا آیا اور لاش لے کے دور پیے اور شبیر دے سینے تے ساتھ کے آدھے اس پتر نو کال دفنایا آیا ہنجو آندہ کفن پوا کے اور تیرے کول میں نو قتل کرے سائدی امڑی کو دکھا کمینہ دے دا سار نہیں لانا پیوانگو آج اپنا خنجر چلا کے ہوئے دی ہاتھ دے نال مروڑ کے گردن لے ویسا ساکتے رباب دی تک پئی چرنی میری سین روکے آدھی آجا ویلالے اسگر گناو گناو ہاں جھولا تیر صدقہ کیوں رس گئے آئے میں صدقے صدقے جاوے اور میں بسم اللہ کرائیں نہیں میرے پاس ویکھو اور میرے پاس ویکھو اور رونا لے چرنی روکے آدھی اکبر دبابا دعا منگ رباب مر جاوے اور رونا لے چرنی شبیر اور روکے آدھی کیڑا دردئی شبیر روکے آدھے وے مڑی نہ رج کے چاہ بینی نہ رج کھڑایا صدقہ ماتا بینی نارج کھڑایا آجا میں تینو پڑھ کے سغرا دہت سناوا آجا ماتم حسین یا حسین اے کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا ازادارہ مظلوم کربلا تشریف رکھو فخر الذاکرین بحر المصائب جناب تقی عباس قیامت شہزاد سلطان کربلا سید الشہداء حضرت امام حسین علیہ السلام پرسن اور سرکار نشبی ذوالجلال پاک برآمد وسیع سارے حضرات تشریف رکھو اس تو بعد ماتمی سنگتا ماتمداری کرسن اور 72 شہدائے کربلا نے تابوت نے زیارات کرائی ایسی تمام حضرات ماتم نے شرکت کرائے اور زیارات تابوت نے